Hello friends, whenever you come to the same place, استعمالو لکه مخکی لارشه گاڑی په قلاره چلاوا ما ته وګوراو دا سړی قسم پرایز نو ګاڑی د اخره پورو ګورې زم سره وسی زم سره نه پیقره دا لوک اېډ مخکی وګوره لوک اېډ اگے دیکھو گو اېډ مخکی لارشه اگے جاو گو اېډ ڈرائیو سلولی گاڑی پہ قلارہ چلاؤ ڈرائیو سلولی گاڑی کو آرام سے چلاؤ ٹیک کیئر آف ہیم داغا خیال ساتا اس کا خیال رکھنا ٹیک کیئر آف ہیم مجھے سدے گو بیک شات لاڑ شاہ پیچھے جاؤ گو بیک مجھے سدے کم سون ذرا شاہ جلدی آنا کم سون لیٹ می سی ماں تو گورا لیٹ می سی ماں تو گورا مجھے دیکھو بی ریڈی تیار شاہ تیار ہو جانا بی ریڈی گیٹ اسائڈ یہ طرف تشا گیٹ اسائڈ موف اسائڈ امنگ شکو موف اسائڈ انفارمل لے دا انفارمل لے تھنک بیفور یو اسپیک دا ویلو نمک کی سوچ کا بولنے سے پہلے سوچ کرنا ڈو کم خام خارا شاہ ڈو کم خام خا آنا فالو می اما پس رضا فالو می ورک وائل یو ورک دا کار پہ وقت کار کو کام کے وقت کام کرنا ورک وائل یو ورک لوکیٹ دا پلیس زے خالی کا جگہ کو خالی کرنا جگہ کو خالی کرو لوکیٹ دا پلیس ویکیٹ دا پلیس ہولڈ یور ٹنگ جب آپ وقت کے کا ہولڈ یور ٹنگ اپنی زبان کو قابو میں رکھو اور ڈسپیچ ایٹ دا بولے گا ڈسپیچ ایٹ ان چکر پر ڈاک باندھ دیجیے شاید ایک اگر پر ڈسپیچ استعمال ہوگی پلیز کیپ ان ٹچ رابطہ کی اوسا پلیز کیپ ان ٹچ ہیو فیتھ ان یور سیلف اخبر جان بھروسہ کو ہیو فیتھ ان یور سیلف ٹرائی ٹو انڈرسٹینڈ دا پودو کوشش ہوا کا سمجھنے کی کوشش کر ٹرائی ٹو انڈرسٹینڈ اور جسٹ کمنگ وس راجم جسٹ کمنگ ایز یو پلیز سنگ چستا ہوا خی جیسا آپ کی مرضی ایز یو پلیز ایز یو ویش ہوں منگوے لشو اور تھینکس فار دس آنر ددی عزت رکھولو شکریہ ماں دد عزت رکھولو شکریہ تھینکس فار دس آنر یا ددی عزت رکھولو شکریہ ڈونیٹ جینیریسلی دزلنا خیر و خیرات کا لیف می الون ما آواز پریدا مجھے ایسا میں مجھے اکیلا چھوڑ دو لیف می الون سر ایکسرسائز دپارا یہ ادھر پکرات کی لکا ماتا پتہ نشتا دا انگلش تا ٹرانسلیٹ کول گواڑی بل زم سر گیو می سپورٹ دے پختو اردو ٹرانسلیشن کول گواڑی بل زم سر دے ہیف الک دے سا مطلب دے سمانہ دا بسنگ لکی وہ پختو اردو کے نو ویڈیو تاسو ته څنګه ولګېدا ای سر په کمنټ سیکشن کې ضرور وکړئ ویډیو لایک کړئ او که تر اوسه پورته زموږ چینل نه سبسکرایب کړی نو پلیز دا سبسکرایب کړئ او د بیل بٹن ضرور آنے بل کې تاسو زموږ هر ویډیو بر وخت راورسي د الله په امان تھینکس فار واچنګ